السلام عليڪم مهمند سٽي مٺو ارباب اعليٰ ڪلام واھ ڪنهن خوب چيو آهي اهو جي نه مليو ڏک ڇو جو گذري ويو سو گذري ويو اٺن تي ورائي ڇڏيو جو گذري ويو سو گذري ويو واھ ڪنهن خوب چيو آهي اهو جي نه مليو ڏک ڇو جو گذري ويو سو گذري ويو پٺن ڏي ورائي ڇڏيو جو گذري ويو سو گذري ويو زندگيء ۾ ڪنهن جي لاء ڪيترو به ڪجي ان کي وسري ويندو پر زندگيء ۾ ڪنهن جي لاء ڪيترو به ڪجي، ان کي وسري ويندو، پر هڪ ڀيرو ڳالهه مڃي نه ڏس ته اهو ان کي ياد رهندو، جو گذري ويو سو گذري ويو. واهه ڪنهن خوب چيو آهي، اهو جي نه مليو ڏک ڇو، جو گذري ويو سو گذري ويو. پٺن تي ورائي ڇڏيو، جو گذري ويو سو گذري ويو. دوکي باز ۾ هڪ خوبي هوندي آهي. دوکي باز ۾ هڪ خوبي هوندي آهي، ڳالهائيندو تمام گهڻو مٺو، جو گذري ويو سو گذري ويو. واهه ڪنهن خوب چيو آهي، اهو جي نه مليو ڏک ڇو، جو گذري ويو سو گذري ويو. پٺن تي ورائي ڇڏيو، جو گذري ويو سو گذري ويو. ڄڻ عزت عمر سان ڪونه ملندي، نه ئي رشتي سان عزت آهي، حالات سان کيسي ۾ روپيا پئسا آهن ته ڄڻ عزت عمر سان ڪونه ملندي، نه ئي رشتي سان عزت آهي، حالات سان کيسي ۾ روپيا پئسا آهن ته ننڍا به وڏا لڳندا آهن. اگر کيسو خالي آهي ته ڄڻ پنهنجا به نظرون بدلي ڇڏيندا آهن. جو گذري ويو سو گذري ويو. واهه ڪنهن خوب چيو آهي. اهو جي نه مليو ڏک ڇو جو گذري ويو سو گذري ويو. پٺن تي ورائي ڇڏيو جو گذري ويو سو گذري ويو. وقت منهنجي لاء هن وٽ ڪونه هو. وقت منهنجي لاء هن وٽ ڪونه هو. هڪ گهڙي به ته ڇا ٿيو، جو گذري ويو سو گذري ويو. واهه ڪنهن خوب چيو آهي. اهو جي نه مليو ڏک ڇو، جو گذري ويو سو گذري ويو. پٺن تي ورائي ڇڏيو، جو گذري ويو سو گذري ويو. ڳالهه غرور جي ڪانهي، عزت جي آهي جناب، اگر عزت مجروح ٿئي ته ڪير؟ ڳالهه غرور جي ڪانهي، عزت جي آهي جناب، اگر عزت مجروح ٿئي ته ڪير؟ لهجو بدلي ته اسين بدلي ڇڏيندا آهيون، رستو جو گذري ويو سو گذري ويو. واهه ڪنهن خوب چيو آهي. اهو جي نه مليو ڏک ڇو، جو گذري ويو سو گذري ويو. پٺن تي ورائي ڇڏيو، جو گذري ويو سو گذري ويو.